تربت شہر میں سٹی پروجیکٹ فیز 2 کے مین شاہراہوں پر دوبارہ تعمیراتی کام کا آغاز کر دیا گیا۔ عید کی چھٹیوں کے دوران تعمیراتی کام بند ہونے کے بعد اس پر باقاعدہ تعمیراتی کام شروع ہو چکا ہے۔ ناظرین، زیر نظر ویڈیوز میں آپ دیکھ سکتے ہیں کہ ایئرپورٹ روڈ، سیٹلائٹ ٹاؤن اور سٹی پروجیکٹ کے تحت دیگر علاقوں میں مشینریز شاہراہوں کے ارتھ ورک اور رولنگ کے کام پر مصروف دکھائی دے رہی ہیں۔ واضح رہے کہ تربت سٹی پروجیکٹ بروقت فنڈز کی عدم دستیابی، کبھی کبھار انسرجنسی اور دیگر عوامی مشکلات و تحفظات کی وجہ سے وقتاً فوقتاً تعطل کا شکار ہوتا آ رہا ہے، جس کے نتیجے میں تعمیراتی کام بروقت پایہ تکمیل تک پہنچنے کے بجائے تاخیری کا شکار ہوتا گیا۔ ان تمام حالات کو مد نظر رکھ کر وائس آف مکران نے تربت سٹی پروجیکٹ کے نئے ڈپٹی پروجیکٹ ڈائریکٹر بہرام گچکی سے استفسار کیا کہ اتنی مشکلات کے باوجود انہوں نے دوبارہ تعمیراتی کام کا آغاز کیسے کیا اور اس پروجیکٹ کے تحت شاہراہوں کی تعمیر کے علاوہ اور کیا کیا منصوبے شامل ہیں، تو انہوں نے بتایا۔ واجہ، مستریں چہ وجہ اے پروجیکٹ ءِ بوتگ کہ 2020-21 ءَ، چونکہ اے کار کہ استیں انچو کہ ٹینڈرز بوتگاں، ٹھیکیداراں الاٹ بوتگاں، تو ادا یک ریٹ انفلیشن یک بلاہیں اتکا۔ مطلب، سیمنٹ ءِ، سریا ءِ او بٹومن ءِ، ایشانی ریٹ کہ استیں 200%، 300% بڑھتگاں۔ تو مئے ظاہر ہے اے کانٹریکٹرانی توکا یک کیپیسٹی استیں، آ کیپیسٹی آ کہ استیں، مطلب آ پورا کنگ نہ بوتگاں۔ تو ایشی وجہ چہ کہ استیں کار کہ استیں ٹھیکیداراں کت نہ کتا۔ تو ظاہر ہے ہر یک ٹھیکیداری بیتیں آ وتی بجٹ ءَ چاری۔ نو ظاہر ہے کس وتی جیبا چہ وزار نہ داں۔ نو مجبوری اے بوتا کہ بھئی ٹھیکیداراں وتی کاراں بند کتا کہ بھئی مئے ریٹ ہم بڑھائینے۔ تو منی کے پوسٹنگ کے، مطلب منی کے آرڈرز کے بوتا ادا، تو مئے انجینئرانی پدا یک طریقہ کار ایش ہیں کہ ما اولی سرا کہ ہستیں بیماری ءَ درگیجاں کہ بھئی بیماری چی ہیں۔ تو اے پروجیکٹ ءِ بیماری کہ ما پٹت، منی حساب ءَ کہ استیں بیماری ہمیشہ کہ بھئی ریٹ ہچ نیستیں، چون ٹھیکیدار کار کناں، ہما تپنگے وہ سرا کار گیت نہ کناں، انجینئرز ہما۔ تو ما درائیں ٹھیکیدار لوٹائینتاں، درسینانی کہ استیں مسائل و مشکلات گوش داشتاں، منا جینیون لگتاں۔ گڑا ما منسٹر پی اینڈ ڈی صاحب ءَ گوما اے چیزاں ڈسکس کو، ظہور صاحب ءَ گوما کہ سر اے مشکلات و اے معاملہ ہستاں۔ استیں گڑا پدا ما کہ استیں پی سی 1 ءَ را ریوائز کو، ما شتوں پی اینڈ ڈی ءَ پریزنٹ کو، و منی پریزنٹیشن کہ استیں پی اینڈ ڈی ءَ ایکسپٹ کو۔ کہ بھئی ٹھیک ہے، واقعی جینوئن مسئلہ ہے، ایشانی پرابلم ہست ہے۔ تو گڑا ما ایشانی ریٹانا پدا نوکیں، 2023 ءِ ریٹ کہ مئے گورنمنٹ ءِ ہستاں، ما ہمانی مطابق ءَ بقایا کار کہ ہرچی بچتگاں، ہرچی کہ ٹھیکیداراں گپتگاں و گپتگاں، بقایا ما ہمانا داتاں۔ گڑا نوں مطلب ما ہمے 2023 ءِ ریٹاں کاراں۔ چیشی چہ مئے پروجیکٹ کہ استیں درا چلتاں، ٹھیکیدارانی توکا یک اعتمادے پیدا بو، گڑا کہ استیں کار شروع بوتاں۔ ما وتی کوشش کنگا ہاں کہ اول و ایشیں کہ لوکل لیبر کہ ہستیں، یکے ایشیں ٹرینڈ بہ بی اور مرچی باندا ہستاں لوکل اویلیبلٹی ہستیں کہ لوکل آرا کہ ہستیں چے بہ بی کہ تاکہ علاقہ ہم ڈیولپمنٹ بہ بی گو نا ساتھ ساتھ۔ اور دومی اسکلڈ لیبر، مطلب ٹیکنیکل لیبر ءِ شارٹیج ہستیں، بلے آئی ءِ واستہ کہ ہستیں، چونکہ شہر ءِ تہیں ما منیج کنگا ہاں اے چیزانا، مطلب ایز سچ کہ ہستیں، تنیگری تک مارا مطلب چہ خاصیں چیز نہ۔ تاں البتہ مئے جیسے لک ہیں، مطلب بٹومن کہ ما گوشنے اسفالٹ، آئی ءِ کہ ہما لیبرز وغیرہ ہستاں، آ کمکے کہ استیں ٹیکنیکل بہ باں یا کہ آہانی وتی کارے دھندا یا ہما حساب ءَ کار کناں۔ ایشانی استاں، ایشی چہ وجہ چہ کہ استیں نوں راہ بند بوتگاں فرض کن یا کہ استیں عیدا شتگاں ٹھیکیدار چہ لیبر پدا واپس آہانی ٹرانسپورٹیشن ایشا اے مشکل و اے اڈلانی جنجال کہ بوتگاں۔ اے مطلب مارا بوتگاں، آئی وجہ اے پدا مئے کار ءِ سرا اثر کپتا نا۔ ما وتی کوشش کنگا ہاں کہ اول و ایشیں کہ لوکل لیبر کہ استیں، یکے ایشیں ٹرینڈ بہ بی اور مرچی باندا ہستاں لوکل اویلیبلٹی ہستیں کہ لوکل آرا کہ استیں چے بہ بی کہ تاکہ علاقہ ہم ڈیولپمنٹ بہ بی گو نا ساتھ ساتھ۔ اور دومی اسکلڈ لیبر، مطلب ٹیکنیکل لیبر ءِ شارٹیج ہستیں، بلے آئی ءِ واستہ کہ استیں، چونکہ شہر ءِ تہیں ما منیج کنگا ہاں اے چیزانا، مطلب ایز سچ کہ استیں، تنیگری تک مارا مطلب چہ خاصیں چیز نہ۔ تاں البتہ مئے جیسے لکیں، مطلب بچومن کہ ما گوشنے، اسفالٹ، آئی ءِ کہ ہما لیبرز وغیرہ استاں، آ کمکے کسے ٹیکنیکل بہ باں یا کہ آنی وتی کارے دھندا یا ہما حساب ءَ کار کناں۔ ایشانی استاں، ایشی چہ وجہ چہ کہ استیں راہ بند بوتگاں فرض کن یا کہ استیں عیدا شتگاں ٹھیکیدار چہ لیبر پدا واپس آہانی ٹرانسپورٹیشن ایشا اے مشکل و اے اڈلانی جنجال کہ بوتگاں، اے مطلب مارا بوتگاں، آئی وجہ اے پدا ہمے کار ءِ سرا اثر کپتا نا۔ مقامی مردم انوں اے ٹیما کہ استاں تقریباً مئے مطلب تو بسمجھ کہ استیں 70% کہ استیں مئے مقامی مردم۔ تو کا پتہ دگہ یک بلاہیں چیزے استیں، کمپنسیشن انوالو ایں۔ کمپنسیشن ءِ واسطہ بھی یک بلاہیں زرے درکار ایں مارا۔ تو اے پورشن کہ ما نوں شروع کتا شاہیتون ٹو چسر کراس ادا کہ استیں کمپنسیشن انوالومنٹ کمے کم ایں، مئے روڈ پراہیں ساریا۔ تو ما ایشی را گتا کہ استیں ما تک چسر کراس ءَ بیارن نے۔ او پدا دگہ یک کارے مئے چسر کراس ٹو ایئرپورٹ چوک۔ اے کہ استیں، ایشی ءَ ما کوشش کناں کہ استیں بلیک ٹاپ بکناں، یک پورشنے بوتہ، دومی پورشن ءَ کہ استیں مئے کار جاری ایں۔ اور ایشی ءَ چہ دیم پدا کہ استیں ایئرپورٹ چوک ءَ بگر تا کہ تا عائشہ مسجد ءَ، آئی ءَ بھی ما بلیک ٹاپ بکناں۔ اے کہ استیں یک سرکلے مئے جوڑ بی، شریں دا پبلک ءَ را ریلیف رسی۔ مئے اے سال ءِ ٹارگٹ ہمیشہ اے روڈ سیکٹر ءِ اے دیما۔ اور دگہ یک کارے کہ استیں، مئے استیں، آ نوں فائنل اسٹیج ءَ ایں، ما تعلیمی چوک ءَ بگر تک کہ تا ٹرمینل ءَ، ٹرمینل ءَ چہ نہ بلکہ انگا ہچ کمے دیم۔ آئی ءَ کہ استیں ما فرسٹ لیئر مان کتا، نوں آئی ءَ ما اے پول مول و اے فاؤنڈیشنز ءَ جنگا ہاں، و آئی ءَ کہ استیں پدا ما ویئرنگ کورس ءَ یعنی چہ ٹاپ سرفیس ءَ دیاں۔ تاکہ اے روڈ مئے کمپلیٹ بہ بی، مئے مطلب ٹارگٹ ءِ توکا ہاں۔ اور اسکول ایجوکیشن سیکٹر بلائیں کہ استیں مئے معاملات آں، مطلب مئے کوشش ہمے بی کہ استیں ہیلتھ و ایجوکیشن سیکٹر ما کہ استیں زیادہ سے زیادہ کار، چہ کار و درا ضروری ہیں۔ تو اسکول سیکٹر ءِ توکا کہ استیں مئے کوشش ہمیش ایں کہ ما شہید تمپا یک اسکولے شروع کتا، کوشکلات ءَ، چسرا، ایڈیشنل کمرہ وغیرہ ایشا استاں، ایشانا کہ استیں ما ٹارگٹ کنگا کہ ای شر بہ بن، تیار بہ بن۔ سٹی پروجیکٹ ءِ حصہ ہاں اور ادا کار ہم انوں بوگا ایں۔ چسرا کہ استیں چار کلاس روم آں، کوشکلات ءَ چار کلاس روم آں، دو کلاس روم شہید تمپ ءِ ہمے اسپتال ءِ پشت ءَ ادا استاں۔ ادا یک پرائمری دگہ شیلٹر لیسے کہ استیں ما جوڑ کتا، آئی ءِ چتا ما لہتے روچ توکا مان کناں۔ او شاہ آباد ءَ کہ استیں مئے دو اسکولاں، گرلز و بوائز آں، آہانی توکا ایڈیشنل کمرہ آں چار چار۔ دگہ استیں بلوچی بازار ءَ استاں، آپسر ءَ۔ تو مختلف ایریاز آں، ڈنک ءَ استاں۔ تو اے سال ءَ انوں مئے واسطہ کہ استیں ایلوکیشن کم ایرش کتا۔ کہ مطلب یک ٹوکن منی اے بزاں ایری کتا۔ 35 کروڑ روپئی، مطلب اے 8.5 ارب ءِ پروجیکٹ اے، 35 کروڑ روپئی ایری کتا۔ نوں 35 کروڑ کہ استیں منی وہ صرف یک کمپنسیشن اے کہ استیں آ 40 کروڑ اے گی۔ تو چمے واسطہ کہ استیں مئے مشکل اور جنجال کہ انوں ای ٹائم استاں آ فنڈز ایگاں۔ اگر فریکوینٹلی، پراپرلی مارا کہ استیں فنڈ برسی جو کہ کمنگ ایئر ءَ، مطلب آؤکیں سال ءَ مارا کہ استیں منسٹر پی اینڈ ڈی ظہور بلیدی صاحب ءَ کہ استیں کمٹمنٹ کتگ کہ مطلب ما کہ استیں ایشی انشاءاللہ ایلوکیشن ءَ کہ استیں بڑھائیناں۔ تو ایلوکیشن کہ بڑیتیں چہ کار و زرے گونا بی، بغیر زرہ و کہ استیں کار ظاہر نہ بیتیں۔ ایلوکیشن بڑی انشاءاللہ مئے کہ استیں چیز بڑا، بلے انوگیں مئے مستریں مشکل کہ استیں ہمیش ایں۔ باقی دگہ ہستاں، ایشوز ہستاں، بلے ما منتواراں کہ استیں وتی علاقہ نمائندانی اور ایڈمنسٹریشن ءِ اور اسپیشلی کہ استیں مئے پی ڈی کہ استیں کمشنر صاحب ایں اور کہ استیں ڈپٹی کمشنر صاحب ایں، آ بھی کہ استیں مطلب ہیلپ فل ہمارا گوں۔